ماتام ۾ گيتن کي نچڻ ڪونه آيو. ماتام ۾ گيتن کي نچڻ ڪونه آيو. سڏڪن ۾ هئي سنڌ کلڻ ڪونه آيو. محبوب جي محفل مان اٿڻ مشڪل هو. محبوب جي محفل مان اٿڻ مشڪل هو. مظلوم جي ٻڌي ڪوٽ ويهڻ ڪونه آيو. هاڻي انهي سٽن سان هاڻي آء سڏ ڪندس محترم عبدالمجيد خان سنگهڙ صاحب جن کي ته هو اچي پنهنجو غزل پيش ڪن. بسم الله الرحمٰن الرحيم سڀني دوستن کي السلام عليڪم. وعليڪم السلام. اڄ دوستن سچ پڇو ته مختيار احمد جي ڪوٺ کي ٿڪ لاهي ڇڏيا اسپيشلي کوٽا برادرز مھرباني مھرباني. ڏاڍي دل خوش ڪئي آ ڏاڍو زور ڏئي لکيا آهن. زور ايندو ئي نه هاڻي ها ها. پورا چار ڏينهن عرض آ سائين ته. ڪهڙا حساب توسان. توسان نه ڪجهه ڪري آ. اهڙا حساب توسان، توسان نه ڪجهه کري آ. هيڪر آء ٻيهر ۽ موٽي وري وري آ. اهڙا حساب توسان، توسان نه ڪجهه کري آ. هيڪر آء ٻيهر ۽ موٽي وري وري آ. سائين سڏيو آ توکي. مالڪ به دل جو تون آ. واه واه. سائين سڏيو آ توکي مالڪ به دل جو تون آ. تنهنجو گهر آ پنهنجو جاڏو وڻئي ڦري آ. سائين سڏيو آ توکي مالڪ به دل جو تون آ. تنهنجو گهر آ پنهنجو جاڏو وڻئي ڦري آ. رضا سائين ته چريو آ چاهه منهنجو پوين نه ٿي تون ظاهر. چريو آ چاهه منهنجو پوين نه ٿي تون ظاهر. محبوب تون عقل ڪر دلڙي ته هي چري آ. وڃي رقيب تنهنجي ڀاتين کي آ ٻڌايو. وڃي رقيب تنهنجي ڀاتين کي آ ٻڌايو. وري آ چڻنگ ٻاري جا مس مس ٺري آ. وڃي رقيب تنهنجي ڀاتين کي آ ٻڌايو. وري آ چڻنگ ٻاري جا مس مس ٺري آ. برسات ۾ ڀڳل آ هي تنهنجو وجود سارو. برسات ۾ ڀڳل آ هي تنهنجو وجود سارو. سادي اسان جي دل تي ڄڻ ته ڪا وڄ ڪري آ. برسات ۾ ڀڳل آ هي تنهنجو وجود سارو. سادي اسان جي دل تي ڄڻ ته ڪا وڄ ڪري آ. ڪهڙا حساب توسان، توسان به ڪجهه کري آ. ساجھر جو بيٺو آهيان سانجھي به ٿي وئي آ. ساجھر جو بيٺو آهيان سانجھي به ٿي وئي آ. هولي توهان نه جانا ديدار لئه دري آ. ساجھر جو بيٺو آهيان سانجھي به ٿي وئي آ. کولي نه توهان جانا ديدار لئه دري آ. ڪهڙا حساب توسان. توسان نه ڪجهه کري آ. آيو ڀري جو آهين نظرون هي پرڪشش تون. آيو ڀري جو آهين نظرون هي پرڪشش تون. مدهوش ٿيو آ سنگهڙ ڏسي ڪجل ڀري آ. آيو ڀري جو آهين نظرون هي پرڪشش تون. مدهوش ٿيو آ سنگهڙ ڏسي ڪجل ڀري آ. ڪهڙا حساب توسان. توسان نه ڪجهه کري آ. هيڪر آء ٻيهر ۽ موٽي وري وري آ.